በእለተ ጁምዓ ቀድሞ የታጠበ ሰው فاحسن غسله ትጥበቱንም ያሳመረ ولبس من صالح ثيابه ደህና ልብሱን መርጦ የለበሰ ومص من طيب بيته ቤቱ ካለው ሽቶ ደህና ነው የሚለውን መርጦ ሰውነቱንም ልብሱንም የቀባ ያስነካ ሰው غفر له ما بينه وبين الجمعة الأخرى وزيادة 3 أيام من التي بعدها ከዚህኛው ጁምዓ እስከ ቀጣይ ጁምዓ ሌላ ተጨማሪ 3 ቀን በድምሩ የ10 ቀን ጥቃቅን ወንጀሎቹ ራሱ ይማራሉ ነው ያው በሌላ ሐዲስ الصلوات الخمس والجمعات إلى الجمعة ورمضان إلى رمضان مكفرات لما بينهن إذا اجتنب الكبائر እንደተባለው ማለት ነው ሶስተኛ ሌላው فإذا دخلت المسجد ترى بألة جمعة مسجد وفقه يقباه جزي فلا تجلس حتى تصلي ركعتي تحية المسجد ولت ركعتين كمسجد تحية المسجد بفيت زنبله يده قج أتبال وإن كان الإمام على المنبر حتى إمام منبر لا ينكوهونه خطبة لا يراسو بيهون أنت مسجد وسطك هون يقباه ولت ركعتين بايهون خطبه لما دامت قلل لا درقه بفاتحة لا يبتشا تقدبه سجدة ولو لما دامت الزجاج انجي زنبله قج أتبال لمن عن أبي قتادة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا دخل أحدكم المسجد كنا أنت عندكم مسجد كجبا برندا ويجبي ملو حكمه أي ملكتهم مسجد وسط كجبا فلا يجلس حتى يصلي ركعتين ولت ركعتين كمسجد بفيت عندك أمتنا سلزي ولت ركعتين مسجد يجبانا على مالتنا وعن جابر قال جابر بن عبد الله رضي الله عنه عندي هاله دخل رجل المسجد عند سود مسجد قبا يوم الجمعة بألة جمعة والنبي صلى الله عليه وسلم يخطب يا الله ملكتنيا خطبة يرقو نبر فقال له خطبة من راسه قرطنا صليت ركعتين سجدها لندالوت قال لا ألسجدكم ماله فقال له قم فاركع ركعتين وتجوز فيهما تنس ولت ركعتين سجد ستسجدقن أساطرات شوالوت ثم قال كذا يايزو منالو إذا جاء أحدكم يوم الجمعة والإمام يخطب نانتا عنداتشو بألة جمعة إمام خطبة يادرق ودا مسجد كمتاتشو فليركع ركعتين وليتجوز فيهما ولت ركعتين أطر درقو يسجد بلوال إهننم اندنفتصمنو أردتني أهونم لا تتخطى الرقاب ولا تفرق بين اثنين يقد كفيت مهون سلالب ويهونا محل لا مكما سلالب بوندموچ تكشا يرغاغطكاچو بسوچ محل اندي يبتاتنك اتلف إهم أقباب አይደለም عن عبد الله بن بصر قال كنت جالسا إلى جنب المنبر يوم الجمعة كمنبر قن ቁጭ ብዬ ነበር በእለተ ጁምዓ فجاء رجل يتخطى رقاب الناس يسوچن تكሻ እየተራመደ እየገጨ አንድ ሰው ማለፍ ጀመረ ورسول الله صلى الله عليه وسلم يخطب الناس يا الله ملكتنيا لسوچ ምክር እየሰጡ ነበር ኹጥባ እያረጉ فقال له رسول الله صلى الله عليه وسلم اجلس እዛው ባገኘው ቦታ ላይ ተቀመጥ فقد آذيت በርግጥም ሰዎችን አዛ አድርገሃል وآنيت تأخرت وابطأت ራስ ወደ ኋላ ቀርተ ዘግይተሃል እዛው ባለህበት ቁጭ በል መጀመሪያውንም ይሄን ቦታ የምትፈልገው ከሆነ ቀደም ብላ አትመጣም ወይ ከኋላ ከመጣ በኋላ ከዘገየ በኋላ ቦታውን ለማግኘት ስትል የወንድሞችን ትከሻ እየገጨህ ወይ ደግሞ የወንድሞች መሃል እየለያየ አታድርግ በማለት ከለከሉት ማለት ነው እና መሆን ያለበት ምንድነው ባገኘነው ቦታ ላይ መቀመጥ ነው ወደፊት የሚያስኬድ ክፍተትም ከታየ ቀስ ይያል የወንድሞችን ትከሻ ሳንረጋግጥ አሳልፈን ይያልን በአደቡ ልናልፍ ይገባል ማለት ነው